السلام علیکم میرے دوستو، سنگتیو، بھراوو تے مترو، کیا حال ہن؟ ٹھیک ہیوے سارے؟ طبیعت صحت ساریاں دی ٹھیک ہے؟ امید کریندا تساں خیر خیریت نال ہوسو تے میں وی خیر خیریت نال ہاں۔ اچھا سنگت، ٻیٹھے ہیں گھر، دھمی the time ہے تے ہݨ اساں ویندے پئے ہاسے اٹا پیہواوݨ، داݨے۔ داݨے پیہواوݨ ویندے پئے ہیں۔ ڄلو اساݙی جیڑھی ہے چکی، اساں تہاکوں چکی ݙکھیندے ہیں، ساݙی چکی دی کیا پوزیشن ہے۔ ساݙی چکی نیڑے تیڑے کونی، چکی ساݙی تقریباً 4-5 کلومیٹر دور ہے۔ جتھاں اتھاں داݨے پیہواوݨ ویندے پئے ہیں۔ نال نال رہوے تہاکوں میں داݨے ݙکھیندا۔ اچھا سنگتی، تساں سارے میرے دوست بھرا، سنگتی، مترو، سارے تساں میری سپورٹ کرو، میرا چینل سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو، کمنٹس ݙیو۔ تے نال نال رہوے تہاکوں ݙکھیندے ہیں چکی۔ اے چاچے بھٹو the farm آ ڳئے، اے کوٹھیاں بݨے نا گھوڑے واسطے، چیک کرو۔ اے سنگت، اساں ویندے پئے ہیں اڄ لگڑاں والے تے۔ اے بڑا خراب ہی راہ ہے، کل کھݙے کھݙے۔ اساں کوشش کریسوں بھئی ویڈیو اساں صحیح بݨاؤں۔ سنگت تہاݙی سپورٹ ہوئی تے انشاءاللہ میں چنڳا موبائل، چنڳا کیمرہ گھن گھنساں۔ فی الحال میرے کول گزارے والا ہے، میں آکھیا ݙیکھاں فی الحال میں گزارا ہی ہے ساݙا، کیوں جو حالے تاں تہاکوں پتہ ہے ہݨ نویں سویں بݨیسے، چینل مونوٹائز ہی کونی تھیا۔ جیلے تھیسی تاں وت انشاءاللہ چینل مونوٹائز توں بعد تہاکوں نویاں نویاں جھائیں تے روز کوئی نویں شہر ونڄ کے ݙکھیسوں شہر۔ جے تک وت مونوٹائز نہیں تھیندا، اساں اتھے کچے ہی ودے ہیں۔ اساں اے دریا والی کندھی کول آئے ودے ہیں۔ اے گنا دا وک ریڑھی گھن کے، گنا منا۔ اے اتھاں جیلے پہلے دے دور وچ پاݨی چلدے ہوندے نے، کندھی ہے، اتھاں پاݨی کھڑدا ہوندا ہے۔ اے ساری کندھی ہݨ تاں ماشاءاللہ آبادی تھی ڳئی کندھی دے وچ۔ لوکاں بھراں کر چھوڑی ہے، رقبے آباد تھی ڳئے۔ اڳے کندھی ریتلا علاقہ ہے، ریت ہے یکی تھاں۔ تے اساں ماچھیاں دی وستی کول پہنچ ڳئے ہیں۔ اے روڈ بڑا خراب ہے اتھاں۔ تے اساں ویندے پئے ہیں لگڑاں والے تے اٹا پیہوݨا سٹا تے اٹا چاوݨ ویندے پئے ہیں۔ ٻیہال چوں تقریباً 4 کلومیٹر ہے۔ تے کماند کوں ہتھ لڳا ودے سارے پاسے۔ چنڳا چھلیاں ہن گنا۔ اے ݙیکھو، چیک کرو۔ اصل میں بندہ سنگل ہاں، موٹر سائیکل ہی چلاوݨا ہوندا ہے، ویڈیو بݨاوݨی ہوندی ہے۔ ساݙے علاقے اگر کوئی خاص بݨدے نے لوگ، میں کملے ہی سݙیندے ہوسن۔ ساݙے بس پاسے سبزے دی، ساول دے تساں ماحول چیک کیتا کرو۔ ساول اپݨی لیول تے ہے۔ دور دور تک آبادی کونی۔ اللہ راضی کہندا دیرہ بݨا ہویا، چیک کرو، دیرہ بݨا کھڑا ہے، لیکن گھر شر کچھے کونی نال وی آ۔ ݙیکھو، دعا کرو میرے حق اچ، اللہ میرے کوں کامیابی ݙیوے۔ جنہاں جنہاں میرا چینل حال تئیں سبسکرائب نہیں کیتا، او سبسکرائب کر گھنو۔ اچھا، اے اساں آ ڳئے ہیں کچے راہ دے اتے، روڈ چھوڑ ݙتا تے۔ ݙیہدے پئے ہوسو، اے سامݨے جیڑھیاں دکاناں ݙسدیاں کھڑن، اے چکی۔ اتھوں ہݨ اساں اٹا چیسوں تے ول پچھاں ول ویسوں۔ وت ونڄ کے ملیسوں تے پکیسوں تے کھاسوں۔ اے چقندر دی فصل وڑی پئی ہے، ٻہوں کجھ ہے۔ اللہ ایں مالک کوں ہدایت کرے تے صفائی کراوے۔ پاݨی تاں لئی ودے، ہر شے لوڑی ودے، لیکن کجھ دب ڳئے۔ اے پلیٹاں ݙیہدے پئے ہو، اے ماشاءاللہ چکی ہے۔ تہاکوں نیڑے ونڄ کے وی چکی ݙکھائیندا۔ اے بالکل کول آ ڳئے ہیں۔ اے پلیٹاں ہن، اے ہل لڳے پئے نے انہاں دے۔ سبزی وڑی پئی ہے، انہاں دے نلکے کول ݙو گنے کھڑے ہن۔ تے اے چیک کرو، بتھاں ہن۔ اے انہوں تلاء بݨی پئے ہن۔ دوستو، اے اٹا ہے، چائی ونڄے 5 کلو ݙو گٹواں دے وچ۔ زندگی ہوئی تاں گھر پہنچ کے وت گپ لیسوں، نہ تاں ݙاڈھے اوکھے ودے ہن، لائٹ تے ٻیٹھا وداں۔